فرح المخلفون بمقعدهم خلاف رسول الله وكرهوا أن يجاهدوا بأموالهم وأنفسهم، وكرهوا أن يجاهدوا بأموالهم وأنفسهم في سبيل الله وقالوا لا تنفروا في الحر. قل نار جهنم أشد حرا لو كانوا يفقهون۔ وش بتنت پشتا پشت کپوکیں پہ وتی نندگا رند چہ اللہ ءِ رسول ءِ روگا و نہ وش بیت کہ جہاد بکننت گوں وت و وتی مالاں ماں اللہ ءِ راہا۔ و گوشتش کہ در میایت گرمی ءِ تہا۔ بگوش کہ دوزہ ءِ آس گرمتریں، اگاں فہمش ببتیں۔ مراد منافق انت کہ غزوہ تبوکا مسلمانانی ہمبراہ نہ بتاں، بلکیں واجہ ءِ گورا صلی اللہ علیہ وسلم ءِ گا دروگیں سوگندش وارت و پہ نندگا اجازتش لوٹے۔ بزاں اگاں آیاں اے بزانتیں کہ دوزہ ءِ آس ءِ دیما اے گرمی ہچے نئے، گڑا آ چہ جہاد ءَ ہچ پشت نہ کپتاں۔ حدیث ءِ تہا کیت کہ دنیا ءِ آس دوزہ ءِ آس ءِ 70می بہریں۔ بزاں دوزہ ءِ آس ءِ گرمی چہ دنیا ءِ آس ءَ 69 بہر مستریں۔ صحیح البخاری، کتاب بدء الخلق، باب صفة النار وأنها مخلوقة۔